ئەمدى بىزنىڭ بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەس-ساغىرجى رەھىمەھۇللا، ئەسئەد ئەس-ساغىرجى رەھىمەھۇللا يازغان فىقھۇل ھەنەفى ۋە ئەدىللەتۇھۇ دېگەن كىتابنىڭ ئەل ۋۇدۇ دېگەن بابىغا كەلدۇق. بىز بۇنىڭدىن بۇرۇن ئىستىنجا بابىنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بۈگۈن ۋۇدۇ دېگەن بابقا كەلدۇق. بۇ زات دەيدۇكى، ئەۋۋەلۇ سۇنەنى تاھارەتى مىنەل ھەدەسىل ئەسغەرى غەسلۇل يەدەينى ئىلەر رۇسغەين. بىز بۇنىڭدىن بۇرۇن ھەدەسنى ئىككىگە بۆلگەن، ھەدەسۇل ئەسغەر، ھەدەسۇل ئەكبەر دەپ، ئۇنى ئىككىگە بۆلۈپ بولغان. ھەممە بالدۇرقى دەرستە ئۇنتۇپ قالمىغان بولساڭلار ئېسىڭدە بار. شۇڭا چۈشەندۈرۈپ مېڭىۋېرىمىز. تاھارەتنىڭ سۈننەتلىرىنىڭ بىرىنچىسى، يەنى ھەدەسۇل ئەسغەردىن ئالىدىغان، كىچىك تاھارەتتىن ئالىدىغان، كىچىك تاھارەتسىزلىكتىن ئالىدىغان تاھارەتنىڭ سۈننەتلىرىنىڭ بىرىنچىسى بولسا، غەسلۇل يەدەينى ئىلەر رۇسغەين. يەنى ئىككى قولنى بېغىچىغىچە يۇيۇش، بېغىچ دەيمىز. سەۋائۇن ئىھتاجە ئىلا ئىدخالىھىمەل ئىنائە ئەۋ لەم يەھتەج. يەنى قاچىغا كىرگۈزۈشكە ئېھتىياج بولسۇن ياكى ئېھتىياج بولمىسۇن. ۋە سەۋائۇن ئىستەيقەزە مىن نەۋمىھى، ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن ئويغانغان بولسۇن ياكى ئۇيقۇسىدىن ئويغانمىغان بولسۇن. ھەممە قانداق قىلغان بولسۇن، قولنى نېمە قىلىش، يۇيۇش، ئەل مۇئتەمەد، يەنى ئاخىرقى، ھەنەپىي مەزھىپىدىكى ئەڭ ئاخىرقى كالام، كالام، يەنى ئەڭ ئاخىرىدىكى ئايفون 16 دېگەندەك، ئاخىرىدىكى ئەڭ نېمە بىلىپ كېلىنگەن مۇئتەمەد قەۋل. لەكىن، لەكىن بۇ يەردە، يەنى ئىستىدراك بار. لەكىننە مەئەل ئىستىقازى ۋە تەۋەھھۇمىن نىجاسەتى ئەكەدۇ. يەنى، بىراق ئۇيقۇدىن ئويغانغان چاغدا ۋە قولىدا بىر نىجاسەت بارمىدۇ دەپ ئويلاپ قالغان ۋاقىتتا ئەكەد، ئۇ چاغدا يۇيۇش نېمە؟ سۈننەت مۇئەككەدە بولىدۇ. يەنى كۈچلۈكرەك بولىدۇ. ئەكەدۇ دېگەن سۈننەت تېخىمۇ كۈچلىنىدۇ. ئىبارەت ئەكەدۇ. ئەكەدۇ، ھە. يەنى ئىسمى تەپزىل. ھە. ئەكەدۇ، يەنى ئىسمى تەپزىل. ئەمدى نېمە كۈچلۈكرەك بولىدۇ؟ يەنى بالدىقى، بالدۇر نورمال سۈننەت بولسا، بۇ يەردە نېمە؟ سۈننەتى مۇئەككەدەگە ئايلىنىدۇ دېمەكچى. نېمىشقا؟ ئەد-دەلىل، ما ھۇۋە دەلىل؟ نېمە ئۈچۈن بۇنى، دەلىلىڭىز نېمە دەپ سورىسا، ئەد-دەلىل لىما راۋا ئەبۇ ھۇرەيرەتە ئەننەن نەبىييە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە قال. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىس، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئىزا ئىستەيقەزە ئەھەدۇكۇم مىن نەۋمىھى فەلا يەغمىس يەدەھۇ فىل ئىنا. ئەگەر يەغمىس، يەغمەس دەپ ئىككى خىل ئىبارەت دۇرۇس. سىلەرنىڭ بىرىڭلار ئۇيقۇسىدىن ئويغانغاندا، ئويغانسا، فەلا يەغمىس يەدەھۇ فىل ئىنا. قولىنى قاچىغا تىقمىسۇن، چۈكەرمىسۇن. ھەتتا يەغسىلەھا سەلاسەن. قولىنى ئۈچ قېتىم يۇمىغۇچە قاچىغا قولىنى تىقمىسۇن. فەئىننەھۇ لا يەدرى ئەينە باتەت يەدۇ. چۈنكى ئۇ، ئۇنىڭ قولىنىڭ نەدە ياتقانلىقىنى، باتەت دېگەن ياتتى، ئورۇنلاشتى، ئەۋا دېگەن گەپ. نەدە ئورۇن ئېلىپ، چېتىغا قويۇپ ياتتىمۇ، يا نەگە تىقىپ ياتتى بىلمەيدۇ. قولىنىڭ نەدە ياتقانلىقىنى بىلمەيدۇ، دېدى. دېمەك، مۇشۇ ھەدىستىن چىقىدىغان مەزمۇن نېمە؟ بىرى ئۇيقۇدىن ئويغانغاندا قولىنى يۇيۇش تېخىمۇ سۈننەت مۇئەككەد ئىكەنلىكى. يەنە بىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىللەتنى سۆزلەپ، فەئىننەھۇ دەپ. نېمىشقا دېسە، فەئىننەھۇ لا يەدرى ئەينە باتەت يەدۇ دەپ بىزگە ئىللىتىنى دەپ بەردى. نېمىشقا ئۇيقۇدىن ئويغانغان ئادەم قولىنى يۇسۇن دېسە، لىئەننەھۇ دېگەن، فەئىننەھۇ، لىئەننەھۇ لا يەدرى ئەينە باتەت يەدۇ. ھە، بۇنىڭ بىلەن بىز نېمىنى بىلدۇق؟ يەنى مەئەل ئىستىقاز ۋە تەۋەھھۇمىن نىجاسە. يەنى قولىنىڭ نەدە ياتقانلىقىنى بىلمىسە، قولىدا نىجاسەت بار يوقلۇقىنى بىلمىدى دېگەن گەپ بولغاندىكىن، شۇ سەۋەبتىن ئۇيقۇدىن ئويغانغان ئادەمنىڭ قولىنى يۇيۇشى باشقا ھالەتتە يۇيۇشتىن نېمە مۇھىمراق دېگەن گەپ. ھە، ئۇنىڭدىن كېيىن، ئەيۋا، ولأن اليد آلة التطهير فتسن البداءة بتنظيفها. فتسن البداءة، بداءة. بداءة بتنظيفها والغسل إلى الرسغ لوقوع الكفاية به في التنظيف. خوش. ئەمدى ئىككىنچى دەلىل نېمە دېسە، بىرىنچىسى ھەدىستىن دەلىل. بىرىنچى، بۇنى نەقلىي دەلىل دەيمىز. ئىككىنچىسىچۇ؟ دەلىل، ئەقلىي دەلىل دەيمىز. يەنى ئۇ، دېمەك، ئىللەت دەيمىز، مەسىلەن، ئەل ئىختىيار فى تەئلىلىل مۇختار دەپ كىتاب بار، مەسىلەن. تەئلىل دەيمىز، تەئلىل. ما هو العلة؟ يەنى ما هو الدليل؟ لأنه كذا، لأنه كذا. لهذا الحديث كذا، لهذا القاعدة الفقهية عقلية كذا. چۈشەندىڭمۇ؟ ولأن اليد، ۋە ئىككىنچى دەلىل بولسا، چۈنكى قول دېگەن ئالەتۇت تەتھىر. يەنى نېمە قىلىدىغان؟ بەدەننى پاكلايدىغان ئەسباب. ئالەت دېگەن سايمان، ئەسباب، ئەسۋاب. فتسن البداءة بتنظيفها. سەننە دېگەن گەپ، سەننە فېئىل مۇتەئەددى. بۇنى فېئىل لازىمغا ئۆزگەرتىش ئۈچۈن مەجھۇل قىلىش كېرەك. فتسن دەپ مەجھۇل قىلغاندا فېئىل لازىمغا ئۆزگىرىدۇ. بولمىسا بۇ سەننە دېگەن سۈننەت قىلدى دېگەن بولىدۇ. سەننە سۈننەت بولدى بولمايدۇ. فتسن بولغاندا سۈننەت بولىدۇ دەپ مەنە چىقىدۇ. فتسن البداءة بتنظيفها دېگەن، ئانداق بولغاندىكىن، شۇ ئالەتى تەتھىرنى تەنزىف قىلىش دېگەن تازىلاش بىلەن باشلىماق سۈننەت بولىدۇ. بۇدائە دېگەن مەسدەر. بەدائەتۇ، بۇدائەتۇ دەپ ئىككى خىل ئوقۇش. بۇدائەتۇ پەسەھ، ئەفسەھ. والغسل إلى الرسغ لوقوع الكفاية به في التنظيف. ئۇنىڭ كەينىدىن، بىرىنچىسى نېمە؟ قولنى تازىلاش، ئالەتى تەتھىرنى تازىلاش، ماۋۇ سۈننەت بولغانلىقى ئۈچۈن. يەنە بىرسى، قولنى بېغىچىغىچە يۇيۇش نېمە قىلىدۇ؟ والغسل إلى الرسغ لوقوع الكفاية به في التنظيف. قولنى بېغىچىغىچە يۇيۇش. نېمىشقا دەپ سوراپسىز. نېمىشقا بېغىچىغىچە يۇيۇش دېمەي، بىلەككىچە يۇيسا بولمامدۇ دېسە، چۈنكى تازىلاشتا بېغىچىغىچە يۇيۇش نېمە؟ يەكفى، كۇپايە قىلىدۇ. كۇپايە قىلىش، وقع يحصل، وقع دېگەن يحصل. يحصل الكفاية بغسل اليدين إلى الرسغين في التنظيف. بولدى. دېگەن بولدى. خوش. الثاني. الثاني التسمية عند الوضوء، والصحيح أنها مستحبة لقوله صلى الله عليه وسلم: لا وضوء لمن لم يذكر اسم الله عليه. والمراد به نفي الفضيلة، ويسمي قبل الاستنجاء وبعده، وهو الصحيح. والمراد من التسمية هنا مجرد ذكر اسم الله تعالى. خوش. ئەمدى ئىككىنچىسى، تاھارەتنىڭكى بىرىنچى سۈننىتى نېمە بولدى؟ بىرىنچى سۈننىتى قولنى بېغىچىغىچە يۇيۇش بولدى، ھە؟ قولنى إلى الرسغين غىچە، غسل الرسغين، غسل اليدين إلى الرسغين بولدى. ئىككىنچى سۈننىتى، السنة الثانية، التسمية عند الوضوء. تاھارەتنى باشلىغان چاغدا التسمية، بىسمىللاھ دېيىش. والصحيح أنها مستحبة. ئەڭ سەھىھ، ئەڭ سەھىھ رىۋايەتكە ئاساسلانغاندا، بىسمىللاھ دېيىش مۇستەھەبتۇر. لقوله صلى الله عليه وسلم، نېمىشقا دېسە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، لا وضوء لمن لم يذكر اسم الله عليه. لا وضوء لمن لم يذكر اسم الله ياكى لمن لم يذكر اسم الله عليه. على دىكى ضمير يرجع على الوضوء. يەنى ئاللاھ تائالانىڭ ئىسمىنى زىكىر قىلمىغان ئادەمنىڭ تاھارىتى يوق. لا وضوء لمن لم يذكر اسم الله عليه دېگەن تاھارىتىگە، ئاللاھنىڭ تاھارەتكە، ئاللاھنىڭ ئىسمىنى زىكىر قىلمىغان ئادەمنىڭ تاھارىتى تاھارەت ئەمەس دېگەن بۇ ھەدىسنىڭ سەۋەبىدىن مۇستەھەب دەۋاتىدۇ. نېمە، قانداق بۇ؟ تاھارەت ئەمەس دېگەن بولسا قانداق مۇستەھەب بولىدۇ بۇ دېسە، والمراد به نفي الفضيلة، يەنى بۇ يەردە پەزىلەتنى نەفى قىلىش. يەنى بىر ئادەم بىسمىللاھ دەپ تاھارەت ئالمىغان بولسا، تاھارەتتىكى پەزىلەت بولمايدۇ. يەنى قولنى يۇسا قولدىكى خاتالىق تۆكۈلمەيدۇ، يۈزنى يۇسا يۈزدىكى خاتالىق تۆكۈلمەيدۇ، تۆكۈلۈپ كەتمەيدۇ. گۇناھلىرى مەغپىرەت بولمايدۇ. ما پەزىلەت يوق دېگىنى ماۋۇ، لېكىن تاھارىتى تاھارەت بولۇۋېرىدۇ. دېمەكچى بولغىنى ماۋۇ، مەن دېمەكچى بولغان گەپ. شۇنىڭ ئۈچۈن مۇستەھەب. وبعده، نېمە؟ والمراد به نفي الفضيلة، ويسمي قبل الاستنجاء وبعده وهو الصحيح. ئىستىنجادىن بۇرۇن ۋە ئىستىنجادىن كېيىن بىسمىللاھ دەيدۇ. ئاشۇنداق دېيىشنىڭ ئۆزى ئەڭ سەھىھتۇر. والمراد من التسمية هنا مجرد ذكر اسم الله تعالى. بۇ يەردىكى بىسمىللاھ دېمەكتىن مۇراد نېمە؟ پەقەت ئاللاھ تائالانىڭ ئىسمىنى تىلغا ئېلىش، يەنى بىسمىللاھ دېيىش بەس. بىسمىللاھىررەھمانىررەھىم دېمىسىمۇ بولىدۇ. بىسمىللاھىل ئازىم، بىسمىللاھىل ئەلىيۇل ئازىم دېيىش كەلمەيدۇ. يەنى بىسمىللاھ دېسە بولدى پەقەت. شۇ يېتىدۇ دەيدۇ. ئەمدى ماۋۇ بىسمىللاھ دېيىشنى بەزىلەر سۈننە دېگەنلەر بار، ھە؟ سۈننەتنىڭ قاتارىدا تىزىپ نېمە؟ سۈننەتنىڭ قاتارىدا تىزىپ، مۇستەھەب دېسە سەھىھ دەيدۇ، لېكىن بەزىلەر سۈننەت دېسە سەھىھ دېگەنلەر بار. سۈننەت دېسە سەھىھ دېگەنلەر بار. خوش. الثالث السواك، لأنه صلى الله عليه وسلم كان يواظب عليه وعند فقده يعالج بالأصبع. نېمە؟ بالأصبع. ئىككى خىل بار. بالإصبع، بالأصبع. نېمە يەردە؟ بالأصبع. ما أصبع ئەمەس. بالأصبع. لأنه صلى الله عليه وسلم فعل ذلك لما روى أبو موسى قال: أتيت النبي صلى الله عليه وسلم فوجدته يستن بسواك في يده يقول: أوع، أوع. والسواك في فيه كأنه يتهوع. والأصح أن السواك مستحب لقوله صلى الله عليه وسلم: لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة. خوش، ئەمدى ئۈچىنچى، تاھارەتنىڭ ئۈچىنچى سۈننىتى بولسا، السواك، مىسۋاك سېلىش. لأنه، چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كان يواظب عليه دېگەن، داۋاملىق ھەمىشە قىلاتتى. مىسۋاكنى ھەمىشە سالاتتى. تاھارەت ئالغاندا سالاتتى، ناماز ئوقۇغاندا سالاتتى، يول يۈرگەندە سالاتتى، ھەتتا ۋاپات بولغان چاغدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭكى بىر تۇغقىنىغا ئابدۇرراھمان ئىبن ئەبى بەكرى مۇنداق قاراپ، قولىدىكى مىسۋاكقا قارىغان، گەپ قىلالمايدىغان ھالىتىدىمۇ. ئانا ئائىشە ئانىمىز رەسۇلۇللانىڭ قولىدىن، نېمە، ئابدۇرراھمان ئىبن ئەبى بەكرىنىڭ قولىدىن مىسۋاكنى ئېلىپ، ئاغزىدا چايناپ، رەسۇلۇللانىڭ ئاغزىغا سەپ قويغان. ئەڭ ئاخىرقى ۋاقتىدىمۇ، ۋاپات بولىدىغان ۋاقتىدىمۇ. مىسۋاك سېلىش دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ ئاخىرغىچە قىلغان، تاشلىمىغان ئەڭ مۇھىم سۈننەتلىرىنىڭ بىرسى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پاكىزلىقنى بەك ياخشى كۆرەتتى. باشقىلارنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا يامان، بەتبۇي پۇراقنى باشقىلاردا چىقىپ قېلىشىنى قەتئىي يامان كۆرەتتى. شۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مىسۋاك سېلىشنى بەك ياخشى كۆرەتتى. الثالث كان يواظب، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمىشە قىلغان سۈننەت ئىدى. دېمەك، بۇ سۈننەت مۇئەككەد دېگەن قاتارغا كىرىدۇ. وعند فقده يعالج بالإصبع دېگەن مىسۋاك يوق بولاپ قالغان چاغدا، بالإصبع دېگەن ما بارماق بىلەن، مانا، ما سەببابە بارماق بىلەن يعالج، ئىلاجى قىلىدۇ. مۇنداق قىلىپ ئىلاجى قىلىدۇ. نېمىشقا؟ لأنه صلى الله عليه وسلم فعل ذلك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىسۋاك يوق چاغدا بارماقلىرى بىلەن يۇياتتى ئاغزىنى. نېمىشقا؟ لما روى أبو موسى. ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ تۈپەيلىدىن. بۇ زات مۇنداق دېگەن. أتيت النبي صلى الله عليه وسلم فوجدته يستن بسواك. مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قولىدىكى بىر مىسۋاك بىلەن ئۇ، ئۇ دەپ مىسۋاك سالىۋاتقانلىقىنى كۆردۈم. وجدته دېگەننى، ئىشتە تاپتىم، شۇ ھالدا تاپتىم دېسەڭ بولىدۇ. يا كۆردۈم دېسەڭ بولىدۇ. رأيت مەنە دېسەڭ بولىدۇ ياكى تاپتىم دېسەڭ بولىدۇ. ئۇ، ئۇ دېگەندە؟ ئۇ، ئۇ دېگەن، ئۇ، ئۇ دېگەن گەپ ئوخشاش بىزگە گەپ. يا ئوخشاش گەپ، ئاغزىدا مىسۋاك سالىۋاتقاندا مۇنداق ئۇ دەپ چىقارغان گەپ، ئاۋاز. نەسە، يستن دېگەن. مىسۋاك سالدى دېگەن گەپ، يستن، يستن، مىسۋاك سالدى. والسواك في فيه كأنه يتهوع. يەنى مىسۋاك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا مىسۋاك باركەن، كأنه يتهوع دېگەن، يەنى يتقيأ دېگەن بولدى. يەنى خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇسقۇلۇپ قالغاندەك، ئۇ، ئۇ قىلىپ، نېمە قىلىپتۇ؟ مىسۋاكنى سالىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا مىسۋاك باركەن، ئۇ، ئۇ دېگۈتۈپتىكەن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھارەت ئالغاندا مىسۋاك سالىدىكەن دېگەن ھەدىس ماۋۇ. بۇ ھەدىس قايسى ھەدىس؟ ئىمام سەھىھ بۇخارىنىڭ ھەدىسى دېمەكچى. ئۇستاز، بىر مىنۇت. نېدىن، نېگە؟ والأصح، ئەڭ سەھىھراقى، أن السواك مستحب، مىسۋاك سېلىش مۇستەھەبتۇر. نېمىشقا؟ لقوله صلى الله عليه وسلم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلىدىنكى، لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة. ئەگەر مېنىڭكى ئۈممىتىمگە مىسۋاك سېلىش ئېغىر كەلمىگەن بولسا ئىدى، ئۇلارنى ھەر ناماز ئوقۇيدىغان چاغدا مىسۋاك سېلىشقا بۇيرۇيتتىم دېگەن ھەدىسنىڭ جەھىتىدىن. لېكىن الأصح المعتمد في هذا السنة. مىسۋاك سېلىش سۈننە. المعتمد هذا. ھە، سۈننە. أما الشيخ هنا قال المستحب، ولكن القول الراجح هو السنة مؤكد. مىسۋاك سېلىش. يەنى ئەگەر مىسۋاك بولسا، قول بىلەن سېلىپ بولسا، مۇنداق يۇيۇش. شۇنىڭ سۈننە. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرك ئەتمىگەن بۇنى. خوش. الرابع المضمضة والاستنشاق ثلاثا ثلاثا، لأنه صلى الله عليه وسلم فعل ذلك على المواظبة. روى حمران مولى عثمان بن عفان وابن أبي مولى عثمان بن عفان. مولى عثمان بن عفان وابن عثمان بن، عثمان بن عفان. عثمان بن عفان وابن أبي مليكة. وقد سئل عن الوضوء فقال: رأيت عثمان بن عثمان بن عثمان، ورأيت عثمان بن عفان. عثمان بن عفان سئل عن الوضوء فدعا بماء فأتي بميضأة. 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 ميضأة. بميضأة فأسقى على يده اليمنى ثم أدخلها في الماء فتمضمض ثلاثا واستنشر. واستنثر. واستنثر ثلاثا وغسل وجهه ثلاثا ثم غسل يده اليمنى ثلاثا وغسل يده اليسرى ثلاثا ثم أدخل يده فمسح برأسه وأذنيه فغسل بطونهما وظهورهما مرة واحدة ثم غسل رجليه ثم قال: أين السائلون عن الوضوء؟ هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم يتوضأ وتوضأ علي رضي الله عنه. يتوضأ، خوش. الرابع، تاھارەتنىڭ تۆتىنچى سۈننىتى، المضمضة والاستنشاق ثلاثا ثلاثا. يەنى ئاغزىنى چايقاش ۋە بۇرنىنى چايقاش ئۈچ قېتىم، ئۈچ قېتىمدىن. تۆتىنچى سۈننەت، ئاغزىنى ۋە بۇرنىنى ئۈچ قېتىمدىن، ئۈچ قېتىمدىن چايقاش. نېمىشقا دېسە، لأنه صلى الله عليه وسلم، چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم فعل ذلك على المواظبة. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى ھەمىشە قىلغان ئىدى، ھەمىشە. پەيغەمبەر تەرك ئېتىپ باقمىغان ئىدى. ۋە ھىمران، ئوسمان ئىبن ئەففان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئازاد كەردىسى ھىمران ۋە ئىبن ئەبى مۇلەيكە، ئەبى مۇلەيكە ۋە ئىبن ئەبى مۇلەيكە ئىككىيلەن، ئىككى راۋى رىۋايەت قىلدى. وقد سئل عن الوضوء، بۇ ئىككىيلەن نېمىدىن، تاھارەتتىن سوئال سورالغان ئىدى. تاھارەتتىن سوئال سورالغان ئىدى. فقال، ئۇ دېدىكى، روى حمران مولى عثمان بن عفان وابن أبي مليكة. دېمەك، بۇ ئىككىسى ئايرىم-ئايرىم ھالدا، ھە؟ بىرسى باشقا چاغدا، بىرسى باشقا چاغدا رىۋايەت قىلىدۇ، بىللە ئەمەس. ئەگەر بىللە رىۋايەت قىلغان بولسا، وقد سئل دەپ كەلتۈرەتتى. دېمەك، ماۋۇ ئايرىم باشقا چاغدا سوئال قىلىندى، ئاۋۇ ئايرىم باشقا چاغدا سوئال قىلىندى. يەنى بىرسى ھىمران، ئوسمان ئىبن ئەففاننىڭ ئازاد گەدىسى، يەنە بىرسىچۇ ئىبنۇ ئەبى مۇلەيكە، ئىككى راۋى بار. فقال، ئۇ دېدىكى، رأيت عثمان بن عفان سئل عن الوضوء. مەن ئوسمان ئىبن ئەففان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ تاھارەتتىن، يەنى عن الوضوء دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاھارىتى دېمەكچى، ھە؟ تاھارەتتىن سوئال سورالغانلىقىنى كۆردۈم. فدعا بماء. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ بىر سۇنى چاقىرتتى. بۇ يەردىكى بە لىتتەئدىيە. فدعا دېگەن سۇنى چاقىردى ئەمەس، يەنى سۇنى چاقىرتتى دېگەن گەپ. باشقىنى سۇ ئەكەلگىن دەپ، سۇ چاقىرتتى. فأتي بميضأة دېگەن، مىضائە دېگەن، مىضائە دېگەن ئىسىم نېمە؟ ئىسمى ئالە. مىفئالەتۇن. ئەلا ۋەزنى مىفئالەتۇن، مىضائەتۇن، مىكنەسەتۇن، مىغسەلەتۇن. ھەممىسى ئىسمى ئالە. يەنى تاھارەت ئېلىنىدىغان ئەسباب. نېمە تاھارەت ئېلىنىدىغان قاچا؟ يەنى الإناء التي نېمە يوضأ فيه. يەنى ئۇنىڭدا تاھارەت ئېلىنىدىغان قاچىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مىضا. يەنى تاھارەت قاچىسى، تاھارەت قاچىسى. فأتي، بىر تاھارەت قاچىسىدىن بىرسىنى ئېلىپ كېلىندى. فأسغى على يده اليمنى. ئۇ تاھارەت قىسمىدا ئېگىپ، ئۆزىنىڭكى ئوڭ قولى، مېنى ئېگىپ، ئوڭ قولىغا سوقۇيدى. ثم أدخل، ئۇنىڭكى ئوڭ قولىنى سوقۇپ، مۇنداق، ئوڭ قولىغا سوقۇي دېگەن گەپ، قويۇپ، مۇنداق قولىنى يۇدى، پاكىزلىدى قولىنى. ئوڭ قولىنى ئاۋۋال يۇدى. ثم، ئاندىن كېيىن قولىنى قاچىغا كىرگۈزدى. قولىنى قاچىغا كىرگۈزۈپ، سۇنى ئېلىپ، فتمضمض ثلاثا، ئاغزىنى ئۈچ قېتىم چايقىدى. واستنثر ثلاثا دېگەن گەپ، بۇنىدىن سۇنى، ئىستەنسەر دېگەن سۇنى چىقاردى، ھە؟ بۇنى سۇ ئېلىپ چىقاردى دېگەن گەپ. ئىستەنشەقا بولسا سۇ ئالدى. ئىستەنسەرا بولسا سۇنى چىقاردى دېگەن بولدى. يەنى دېمەك، سۇنى ئالمىسا چىقارغىلى بولمايدىغۇ. يەنى سۇ ئېلىپ، ئۈچ قېتىم سۇنى چىقاردى. وغسل وجهه ثلاثا. يۈزىنى ئۈچ قېتىم يۇدى. ثم غسل يده اليمنى ثلاثا. ئاندىن كېيىن ئوڭ قولىنى ئۈچ قېتىم يۇدى. ئوڭ قولىنى دېمەي، جەينىكى بىلەن قوشاپ يۇدى دېمەكچى ئەمدى. وغسل يده اليسرى ثلاثا. ئاندىن كېيىن سول قولىنى ئۈچ قېتىم يۇدى. ثم أدخل يده فمسح برأسه وأذنيه. ئاندىن كېيىن قولىنى قاچىغا كىرگۈزۈپ، بېشىغا ۋە ئىككى قۇلىقىغا مەسىھ قىلدى. يەنى بېشى بىلەن ئىككى قۇلىقىغا ئاشۇ بىر سۇ بىلەن مەسىھ قىلدى. بىر قېتىم ئالغان سۇ بىلەن مەسىھ قىلدى. فغسل بطونهما وظهورهما مرة واحدة دېگەن، بطونهما وظهورهما. ئۆزىنىڭكى، نېمىنىڭكى، قولىنىڭكى ئالىقانلىرىنى، ئۆشنىلىرىنى بىر قېتىم، بىر قېتىم يۇۋاتتى يەنە. ثم غسل رجليه دېگەن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىككى پۇتىنى يۇدى. ثم قال، ئاندىن كېيىن دېدى: أين السائلون عن الوضوء؟ تاھارەتتىن سوئال سورىغۇچىلار قەيەردە؟ هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم يتوضأ. مەن رەسۇلۇللانىڭ مۇشۇنداق تاھارەت ئېلىۋاتقانلىقىنى كۆردۈم، دېدى. خوش. علي رضي الله عنه وضوء النبي صلى الله عليه وسلم فمسح برأسه مرة واحدة وغسل رجله اليمنى ثلاثا ورجله الشمال ثلاثا. وكيفية المضمضة ثلاثا أن يأخذ لكل مرة ماء جديدا كما يفيد لفظ التثليث، والمبالغة فيهما سنة إذا كان غير صائم. شۇ، خوش. ئەمدى، وتوضأ، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاھارىتىدەك تاھارەت ئېلىپ بەردى. فمسح برأسه مرة واحدة دېگەن، ئۆزىنىڭ بېشىغا بىر قېتىم مەسىھ قىلدى. وغسل رجله اليمنى ثلاثا. ئوڭ پۇتىنى ئۈچ قېتىم يۇدى. ورجله الشمال ثلاثا دېگەن، سول پۇتىنى ئۈچ قېتىم يۇدى. بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ھەدىسىدە يوق، يەنى قولىنى يۇدى دېگەن گەپ يوق بۇ يەردە. وكيفية المضمضة ثلاثا. خوش، ئەمدى شەكىل بولاپ، بۇ تاھارەت ئېلىشنىڭ شەكلىنى ئۆگەندۇق. وكيفية المضمضة، ئاغزىنى چايقاشنىڭكى ئۈچ قېتىم، ئاغزىنى ئۈچ قېتىم چايقاش دېگەننىڭكى كەيفىيىتى، نۇسخىسى دېگەن گەپ، شەكلى، شەكلى، سۈرىتى دېگەن گەپ ئەمدى. شەكلى قانداقلىقى دېگەن گەپ. أن يأخذ لكل مرة ماء جديدا. ھەر قېتىم ئۈچۈن يېڭى سۇ ئېلىشتۇر. كما يفيد لفظ التثليث. ئەشەدىكى ئۈچ قېتىم ئېلىش دېگەن لەپزنىڭ ئۆزى، ئۈچ قېتىم، ئاغزىنى ئۈچ قېتىم يۇدى دېگەن گەپ، بىر قېتىم، كېيىن ئۈچ قېتىم ئالدى دېگەن گەپ، شۇنىڭ مەنىسى دەۋاتىدۇ. والمبالغة فيهما سنة إذا كان المتوضئ غير صائم. يەنى بۇ ئاغزى بىلەن بۇرنىنى چايقاشتا مۇبالىغە دېگەن ناھايىتى مۇبالىغە قىلىش، ناھايىتى چېكىگە يەتكۈزۈپ قاتتىق پاكىز چايقاشنىڭ ئۆزى سۈننەتتۇر، إذا كان غير صائم. يەنى بۇ تەرەت ئالغۇچى روزىدار بولمىسا. ئەمما روزىدار بولۇپ قالسىچۇ، ئۇ چاغدا مۇنداق روزىدار بولمىغان ئادەم مۇنداق سۇنى ئېلىپ، ئا قىلىپ غەرغەرە قىلىش سۈننەتما. لېكىن روزىدار ئادەم ئا قىلمايدۇ. ئاغلىدۇ، قان چىقىرىدۇ. روزىدار ئادەم سۇنى ئاغزىغا ئالىدۇ، ھەلقۇمىغا يەتكۈزمەيدۇ. ئاغزىنى چايقايدۇ، چىقىرىدۇ. ئەمما روزىدار ئەمەس ئادەم سۇنى ئېلىپ، ئا قىلىپ غەرغەرە قىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ خوش. الخامس مسح جميع الرأس والأذنين بماء الرأس لحديث المقدام بن معدي كربة. قال معدي كربة، معدي كربة. معدي كربة. قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم توضأ، فلما بلغ مسح رأسه وضع مسح رأسه. فلما بلغ مسح رأسه، أيوه. مسح. فلما بلغ مسح رأسه. صحيح. فلما بلغ مسح رأسه وضع كفيه على مقدم رأسه فأمرهما حتى بلغ القفا. قفا، قفا. قفا. ثم ردهما إلى المكان الذي بدأ منه ومسح بأذنيه ظاهرهما وباطنهما وأدخل أصابعه في صماخ في صماخ أذنيه. صماخ أذنيه. خوش، الخامس. ئەمدى تاھارەتنىڭ بەشىنچى سۈننىتى. مسح جميع الرأس والأذنين بماء الرأس دېگەن باشنىڭ ھەممىسىگە ۋە ئىككى قۇلاققا شۇ باش سۈيى بىلەن بىللە مەسىھ قىلىش بەشىنچى سۈننەت. نېمىشقا دېسە، ما هو الدليل؟ دەلىل نېمە دېسە، لحديث مقدام بن معدي كرب. مىقدام ئىبن مەدى كەرىب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىنىڭ جەھىتىدىن. ئۇ زات مۇنداق دېگەن: رأيت رسول الله صلى الله عليه وسلم توضأ. مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاھارەت ئالغانلىقىنى كۆردۈم. فلما بلغ مسح رأسه، ئۆزىنىڭ بېشىغا مەسىھ قىلىدىغان يەرگە يەتكەندە، وضع كفيه على مقدم رأسه، ئۆزىنىڭ ئىككى ئالىقىنىنى على مقدم رأسه دېگەن بېشىنىڭ ئالدىغا قويدى. فأمرهما حتى بلغ القفا. مۇنداق قويۇپلا، ئۇنى گەدەنگە يەتكۈچە ئۆتكەزدى. أمرهما دېگەن سىرىدى دېگەن گەپ، مۇنداق سىرىدى. سىرىپ ئۆتكۈزدى. ثم ردهما إلى المكان الذي بدأ منه. ئاندىن كېيىن ئۇ ئىككى قولىنى باشلىغان يەرگە يەنە مۇنداق قىلىپ يەنە قايتۇردى. ومسح بأذنيه ظاهرهما وباطنهما دېگەن. ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىككى قۇلىقى بىلەن، ظاهرهما وباطنهما. ئۆزىنىڭ ئىككى قۇلىقىغا، ئۆزىنىڭ ئىككى قۇلىقىغا، ئىككى قۇلىقىنىڭكى زاھىر دېگەن تېشىغا ۋە باتىنهما ئىچىگە مەسىھ قىلدى. وأدخل أصابعه في صماخ أذنيه. ئۆزىنىڭكى قۇلىقىنىڭكى سىماخىغا، سىماخ دېگەن ماۋۇ مانا. يوللار شاخچىلىرىغا مەيدە مۇندا. مانا ئىسمى نېمە؟ سىماخ. شۇنىڭ مەيدىكى يول، تەرىق. يولنى نېمە دەيمىز؟ سىماخ. قۇلىقىنىڭكى شاخچە يوللىرىغا كىرگۈزدى. ھە، مۇشۇ يەردە. سىماخ دەپ شۇنداق ئېيتىلاتتى. سىماخ دېگەن مۇشۇ نەرسىلەر. مانا. ھە. يول. ھەممىسى بۇندا سۆڭەك بارمۇ؟ سۆڭەك يول. مۇشۇ يولنى سىماخ دەيدۇ. قۇلىقىنىڭ شاخچىلىرىغا، قۇلاق شاخچىلىرىغا نېمە قىلدى؟ نېمە قىلدى دېدۇق ئەمدى؟ بارماقلىرىنى كىرگۈزدى. ولما روى ابن عباس رأى رسول الله صلى الله عليه وسلم يتوضأ فذكر الحديث كله ثلاثا ثلاثا. قال: ومسح برأسه وأذنيه مسحة واحدة. ولما روى أبو أمامة الأذنان من الرأس وهو لبيان الحكم دون الخلقة. خوش، ئەمدى يەنە بىر دەلىل بولسا، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جەھىتىدىن. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارەت ئېلىۋاتقانلىقىنى كۆردى. فذكر الحديث كله. يۇقىرىقى مەزكۇر ھەدىسنىڭ ھەممىنى زىكىر قىلدى. ثلاثا ثلاثا، ئۈچ قېتىم، ئۈچ قېتىم دەپ. قال، دېدىكى، ومسح برأسه وأذنيه مسحة واحدة دېگەن، بېشىغا ۋە ئىككى قۇلىقىغا بىر قېتىملا مەسىھ قىلدى، بىر قېتىم. بۇ يەردىكى مەسھەتەن دېگەن مەررە دەپ ئاتىلىدۇ. مەسدەر مەررە. يەنى بىر قېتىم دەپ، يەنى بىر قېتىملا مەسىھ قىلدى. ۋە ولما، يەنە بىر دەلىل، ولما روى أبو أمامة. ئەبۇ ئۇمامەتەل باھىلى رەزىياللاھۇ ئەنھۇ، الأذنان من الرأس. الأذنان من الرأس. يەنى ئىككى قۇلاق باشنىڭ قاتارىدىن، باشتىن دېگەن ھەدىسنىڭ سەۋەبىدىن. بۇ يەردىكى ئىككى قۇلاق باشتىن دېگەن قۇلاق، مانا قۇلاق باشقا تەۋە، قۇلاق بىلەن باش بىر دېگەن گەپ ئەمەس. ئانداق گەپ ئەمەس. وهو لبيان الحكم دون الخلقة. يەنى ئەزالىق جەھەتتە قۇلاق ئۆز ئالدىغا بىر ئەزا، باش بىر ئەزا. لېكىن ھۆكۈم جەھەتتىچۇ، باشقا مەسىھ قىلىشتا قۇلاق باشقا تەۋە، يۈزگە تەۋە ئەمەس. باشقا مەسىھ قىلىشتا قۇلاق باشقا تەۋە، يۈزگە تەۋە ئەمەس. يەنى يۇيۇش، قۇلاقنى يۇيۇش نېمە ئەمەس؟ پەرز ئەمەس. مىشەگىچە يۇيۇش نېمە؟ پەرز. مىشەگىچە يۇيۇش پەرز. مىشەگىچە يۇيۇش پەرز. ئەمما قۇلاق، يۈزنى يۇيغاندا قۇلاقنى يۇيۇش پەرز ئەمەس. لېكىن مەسىھ قىلغاندا قۇلاققا مەسىھ قىلىش نېمە؟ پەرز. چۈشىنىڭلارمۇ؟ قۇلاققا باش بىلەن قېتىپ مەسىھ قىلىش پەرز، يۇيۇش پەرز ئەمەس. السادس تخليل اللحية وهو سنة عند أبي يوسف جائز عندهما وتخليلها بتشبيك أصابعه في لحيته كأسنان المشط. مشط، مشط. مشط. لقول أنس رضي الله عنه إن رسول الله صلى الله عليه وسلم كان إذا توضأ أخذ كفا من ماء فأدخله تحت حنكه. حنكه. حنكه فخلل به لحيته وقال هكذا أمرني ربي عز وجل. هكذا، هكذا. هكذا أمرني ربي عز وجل. خوش. تاھارەتنىڭ ئالتىنچى سۈننىتى بولسا، تخليل اللحية، ساقالنى ئارىلاش، ساقالنى مۇنداق ئارىلاش. وهو سنة عند أبي يوسف. ئىمام ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللاھنىڭ كۆز قارىشىدا بۇ سۈننەتتۇر. جائز عندهما. ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام مۇھەممەد رەھىمەھۇمۇللاھۇ تائالالارنىڭ كۆز قارىشىدا جائىز. مەيلى، نېمە قىلسا گۇناھ بولمايدۇ. نېمە قىلسا، مەسخ قىلسا بۇدۇ مەيلى. لېكىن سۈننەت ئەمەس. نېمىشقا دېسە، وتخليلها، ئەمدى، وتخليلها، ئەمما مۇسەننىپ رەھىمەھۇللا كىمنىڭكى سۆزىنى ئالدى بۇ يەردە؟ ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللانىڭكى سۆزىنى ئالدى. ئەمما ئىمام ئەبۇ ھەنىفە بىلەن ئىمام مۇھەممەدنىڭكى سۆزىنى ئالمىدى. ئۇلار نېمە دەيدۇ؟ نېمە ئۈچۈن ساقالنى ئارىلاش سۈننەت ئەمەس دەيدۇ دېسە، چۈنكى ساقالنىڭ ئورنىنى، ساقالدىن بۇرۇن يۈزنى يۇيۇش پەرز ئىدى. يۈزنى يۇيۇش پەرز ئىدى. يۈزنى يۇيۇش پەرز بولغاندىن كېيىن، ساقال ئۈنۈپ بولغاندىن كېيىن، ساقال ئۈنۈپ بولغاندىن كېيىن، بۇ پەرز نېمىگە ئۆتۈپ كەتتى؟ ساقالنى، تېشىنى مەسخ قىلىش ئۆتۈپ كەتتى. ساقال يۆتكىلىپ كەتتى. مەسخىگە يۆتكىلىپ كەتتى. مەسخىگە شۇنداق مەسخ قىلسا بولۇپ كېتىدىغان يۆتكىلىپ كەتتى. يۆتكىلىپ كەتكەندىن كېيىن، بۇ يۇيۇشنىڭ، ئارىلاپ يۇيۇشنىڭ ئۆزى نېمە قىلىش ئەمەس بۇ؟ ھېلىقى ئىكمالۇل فەرد فى مەھەللىھى ئەمەس. ئىكمالۇل فەرد فى مەھەللىھى دەپ بىر گەپ بار. بۇ ئىكمالۇل فەرد فى مەھەللىھى بولمىسا، بۇنى ئەسلى تېخى بىز چەكلەيمىز. قىلسا بولمايدۇ دەيمىز، لېكىن مەيلى نېمە قىل، مەيلى. جائىز دېگەن گەپ چوڭ گەپ. ئىمام ئەزەم بىلەن ئەبۇ ھەنىفە جائىز دېگىنىمۇ چوڭ گەپ. لېكىن ئىمام ئەبۇ يۈسۈف نېمە دەيدۇ؟ ھا، بۇ مەسخ قىلىشقا يۆتكەلمەي، ساقال ئۈنگەندىن كېيىن، ما تۈۋەگە تۈك ئۈنگەندىن كېيىن چاچنى بويىتىپ كەتتى دەيدۇ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە. لېكىن ئىمام ئەبۇ يۈسۈف ياق. بۇ يۈزنىڭ ئەسلى ھۆكۈمى نېمە ئىدى؟ يۇيۇش ئىدى. ساقال چىقسىمۇ نېمە؟ يۇيۇشقا يۆتكىلىۋېرىدۇ، يۇيۇش. شۇڭا مۇختەسەر بىر قائىدە، ما بېشىنىڭ تۆتتىن بىرىگە مەسخ قىلىش ۋە ساقىلىغا مەسخ قىلىش دەپ بار مۇختەسەر بىر قائىدە. بۇ قانداق مۇختەسەر بىر قائىدە؟ شۇنىڭدا تاھارەتنىڭ پەرزى بەش، بىرسى قالسا بېشىغا مەسخ قىلىش ۋە ساقالغا مەسخ قىلىش دەپ بار. ئەمدى ئىمام ئەبۇ يۈسۈف نېمە دەيدۇ؟ ساقالنى يۇيۇش دەيدۇ. ساقالنىڭ پېچىنى يۇيۇش نېمە؟ پەرز. تاشنى يۇيۇش پەرز. مۇندا ئارىلاپ يۇيۇشچۇ سۈننەت دەيدۇ. چۈشەندىڭلارمۇ؟ جۇۋۇش پەرز. ھە. ئىمام ئەبۇ يۈسۈف بۇ ئىكمالۇل فەرد فى مەھەللىھى دەيدۇ. ئىمام ئەبۇ يۈسۈف ساقالنى يۇيۇش پەرز دېگەندىكىن، مانا ئارىلاش نېمە؟ سۈننەت دېگەن قانداق نەرسە؟ داۋاملىق ئىكمالۇل فەرد فى مەھەللىھى سۈننەت. تەھارەتتە بىر ئىش پەرز بولغان بولسا، شۇ پەرزنى تېخىمۇ ياخشى ئادا قىلىش ئۈچۈن قىلىدىغان ئىش نېمە؟ سۈننەت بولىدۇ. چۈشەندىڭمۇ؟ بۇنى نېمە دەپ ئاتايمىز؟ ئىكمالۇل فەرد فى مەھەللىھى دەپ ئاتايدۇ. يەنى، ئىمام ئەبۇ يۈسۈف بىلەن ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفىنىڭ ئوتتۇرىسىدىكى نېمە؟ ئىمام ئەبۇ ئەزەم دەيدۇكى، بۇ يەردە ساقالنى نېمە قىلىش؟ مەسخ قىلىش نېمە؟ پەرز دەيدۇ. ئىمام ئەبۇ يۈسۈفچۇ يۇيۇش پەرز دەيدۇ. مەسىلە مۇشۇ. خوش. وتخليلها، ئەمدى. وتخليلها بتشبيك أصابعه في لحيته كأسنان المشط. ئەمدى ساقالنى ئارىلاش دېگەن، ئۆزىنىڭ بارماقلىرىنى ئۆزىنىڭ ساقىلىغا تەشبىكتىن كىرگۈزۈش، مانا گىرەلەش، گىرەلەپ كىرگۈزۈش. خۇددى كأسنان المشط دېگەن، تاغاقنىڭ چىشىغا ئوخشاش، تاغاق، تارغاق، چاچنى تارايدىغان تاراق بارغۇ، تاغاقنىڭ چىشىغا ئوخشاش. لقول أنس رضي الله عنه، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قەۋلىنىڭ جىھىتىدىن. إن رسول الله صلى الله عليه وسلم كان إذا توضأ أخذ كفا من ماء. شۈبھىسىزكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر تاھارەت، إذا كان إذا توضأ دېگەن، قاچان تاھارەت ئالسا، بىر ئالقان، بىر كەف، يەنى بىر ئالقان سۇنى ئېلىپ، فأدخله تحت حنكه، ئۇنى مىيەدىن كۆرسەتتى، مىيەدىن مانا. ئەپلام، مۇنداق مىيەدىن. تەھت ھەنك دېگەن بار، مىيە، ھەنك دېگەن مىيە. مىيەدىن مۇنداق كىرگۈزۈپتى، ھە. ئۆزىنىڭكى ما ئېڭەك، ئېڭەكنىڭ ئاستىدىن كىرگۈزەتتى. ئېڭەكنىڭ ئاستىدىن كىرگۈزەتتى. فخلل به لحيته، شۇنىڭ بىلەن ئۇنى ساقىلىنى مۇنداق، مۇنداق ئارىلايتتى، ئاستىدىن مۇنداق قىلىپ، مۇنداق ئارىلايتتى. مۇنداق ئەمەس-ھە. مۇنداق، مۇنداق قىلسا ئارىلىققا كىرمەيدۇ. تۈك ھەممىسى ئاستىنغا قاراپ كەلگەنلىكى ئۈچۈن. مۇنداق قىلسا ئارىلىققا كىرىدۇ، لېكىن ئۈستىدىن قىلسا ئاستىنغا ئارىلانمايدۇ. ئاستىدىن قىلسىچۇ، ئارىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ نېرىسى؟ فأدخله تحت حنكه فخلل به لحيته. ئۆزىنىڭكى ساقىلىنى ئاستىدىن ئارىلايتتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيتتى: هكذا أمرني ربي عز وجل. مېنى رەببىم ئەززە ۋە جەللە مۇشۇنداق قىلىشقا بۇيرۇدى دېگەن. بۇ ھەدىسنى سۇنەن ئەبى داۋۇد رىۋايەت قىلغان ھەدىس. خوش. السابع تخليل الأصابع لحديث لقيط. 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 لقيط قال: قال النبي صلى الله عليه وسلم: إذا توضأت فخلل الأصابع. ولما روى ابن عباس أن روى، روى ابن. ولما روى ابن عباس أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا توضأت فخلل بين أصابع يديك ورجليك. والتخليل بالخنصر لحديث المستورد: رأيت النبي صلى الله عليه وسلم إذا توضأ دلك أصابع رجليه بخنصره. خوش، السابع، يەتتىنچى سۈننىتى تخليل الأصابع دېگەن بارماقلارنى ئارىلاش. لحديث لقيط بن صبرة دېگەن ساھابىنىڭ ھەدىسىنىڭ جىھىتىدىن. بۇ زات مۇنداق دېگەن، قال النبي صلى الله عليه وسلم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: إذا توضأت فخلل الأصابع. سەن قاچانكى سەن تاھارەت ئالساڭ، بارماقلارنى ئارىلىغىن. ولما روى، ۋە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جىھىتىدىن، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: إذا توضأت فخلل بين أصابع يديك ورجليك. قاچانكى تاھارەت ئالساڭ، سەن ئىككى قولۇڭنىڭ ۋە پۇتلىرىڭنىڭ بارماقلىرىنى ئارىلىغىن دېگەن. والتخليل بالخنصر. ئەمدى ئارىلاش خىنسىر، مانا. ما بارماق بىلەن بولىدۇ. ئارىلاش خىنسىر. خىنسىر، بىنسىر، ۋۇستا، سەببابە، ئىبھام. خىنسىر دېگەن مۇشۇ بارماق بىلەن بولىدۇ ئارىلاش. ھەممىسى مۇشۇ خىنسىر بىلەن ئارىلاش بولىدۇ. والتخليل بالخنصر دېگەن بارماق بىلەن بولىدۇ. ۋە لحديث المستورد. نېمىشقا دېسە، مۇستەۋرەت رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىنىڭ جىھىتىدىنكى، رأيت، ئۇ مۇنداق دېدى. مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تاھارەت ئالغان ۋاقتىدا مۇنداق دېگەن، كۆردۈمكى، إذا توضأ. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاھارەت ئالغان ۋاقتىنى كۆردۈم. دلك أصابع رجليه بخنصره دېگەن، ئۆزىنىڭ ئىككى پۇتىنىڭ بارماقلىرىنى بىخنصر، ئۆزىنىڭ خىنسىر بىلەن، ما كىچىك بارمىقى بىلەن، چىمچىلاق بارمىقى بىلەن ئارىلىغانلىقىنى كۆردۈم دەيدۇ. خوش. الثامن تكرار الغسل إلى ثلاث وقد مر دليلها في دليلها في الاستنشاق. سەككىزىنچى سۈننەت، تكرار الغسل إلى الثلاث، يەنى يۇيۇلىدىغان ئەزالارنى ئۈچ قېتىم يۇيۇش. بۇنىڭ دەلىلى ئىستىنشاقتا ئۆتتى. يەنى، دېمەك، الغسل، يەنى يۇيۇلىدىغان ئەزالار، قائىدە، يۇيۇلىدىغان ئەزالار ئۈچ قېتىم يۇيۇلىدۇ. مەسىھ قىلىنىدىغان ئەزالار بىر قېتىم. هذا هو القاعدة. التاسع نية الوضوء وهي سنة مؤكدة وكيفيتها يقول بقلبه ولا حرج أن يقول باللسان نويت أتوضأ للصلاة تقربا إلى الله تعالى، أو نويت رفع الحدث، أو نويت استباحة الصلاة، أو نويت طهارة، ووقتها عند غسل الوجه ومحلها القلب. خوش، التاسع، تاھارەتنىڭ توققۇزىنچى سۈننىتى بولسا، نية الوضوء، تاھارەتنىڭ نىيىتىنى قىلىش. وهي سنة مؤكدة، تاھارەتنىڭ نىيىتىنى قىلىش سۈننە مۇئەككەدتۇر. سۈننەت مۇئەككەد. وكيفيتها دېگەن، بۇنىڭ نۇسخىسى، أن يقول بقلبه، ئۆز قەلبى بىلەن، ئۆزىنىڭ قەلبى بىلەن مۇنداق دېگەي. ولا حرج أن يقول باللسان، تىل بىلەن دېيىشسىمۇ، نېمە، ھەرەج يوق، چاتاق مەسىلە يوق، گۇناھ يوق، ھېچقانداق مەسىلە يوق. لېكىن الراجح، تىل بىلەن دېيىش ئەپزەل، مۇستەھەب. تىل بىلەن دېيىش مۇستەھەب. نېمىشقا؟ ئۇ قەلبكە ھازىر قىلىشقا، لإحضار النية أقرب. تىلدا دېسە، قەلبتە ھازىر بولۇشقا ئەقرەب، يېقىنراق بولىدۇ. بۇ مۇستەھەب. لېكىن بۇ يەردە لا حرج، ماپى مۈشكۈلە دەپتۇ. چوڭ گەپ بۇ. ھە، يقول باللسان. نويت، يەنى نېمە، يا تىلدا نېمە دەيدۇ، يا يۈرىكىدە، يا تىلدا نېمە دەيدۇ. لېكىن يۈرەكتە بولۇش نېمە؟ مۇھىم، ھە؟ ئەڭ مۇھىمى يۈرەكتە قىلىش مۇھىم نىيەتنى. نويت أن أتوضأ للصلاة تقربا إلى الله تعالى. يەنى مەن ئاللا تائالاغا يېقىن بولۇش ئۈچۈن ناماز ئوقۇشقا، ناماز ئوقۇماققا تاھارەت ئېلىشنى نىيەت قىلدىم. ئاللا تائالاغا يېقىن بولاي دەپ ناماز ئوقۇش ئۈچۈن تاھارەت ئېلىشنى نىيەت قىلدىم دەيدۇ. ياكى أو نويت رفع الحدث دەيدۇ. ياكى مەن تاھارەتسىزلىكنى كۆتۈرۈشنى نىيەت قىلدىم دەيدۇ. ياكى نويت استباحة الصلاة، مەن نامازنى ماڭا مۇباھ قىلىشنى نىيەت قىلدىم دەيدۇ. ياكى نويت الطهارة، تاھارەت ئېلىشنى نىيەت قىلدىم دەيدۇ. دېمەك، نېمە دېسە، ھېچقىچان تاھارەتنىڭ نىيىتىنى قىلسا بولىدۇ. ووقتها عند غسل الوجه. بۇ شۇ نىيەتنىڭ ۋاقتى قاچان دېسە، عند غسل الوجه، يۈزنى يۇيار چاغدا. يۈزنى يۇيار چاغدا. ومحلها القلب. نىيەتنىڭكى ئورنى نەدە؟ قەلبتە بولىدۇ. نىيەتنىڭ ئورنى قەلبتە. لېكىن بۇ ئادەم ئاغزىدا دەپ، قەلبىدە نىيەت بولمىسا، هذا لا يجوز. بۇ بولمايدۇ. لېكىن بۇ ئادەم قەلبىدە دەپ، ئاغزىدا دېمىسە بولاۋېرىدۇ. لېكىن بۇ ئادەم قەلبىدىمۇ دەپ، ئاغزىدىمۇ دېسە تېخىمۇ ياخشى. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى نېمىشقا مانا يۈزنى يۇغان چاغدا دەيدۇ دېسە، چۈنكى پەرز، ئاللا تائالا بۇيرۇغان، يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم دەپ بۇيرۇغاندىكىن، تاھارەتنىڭ بىرىنچى رۇكنىسى نېمە بولغان؟ يۈزنى يۇيۇش بولغانمۇ؟ ئاللا تائالانىڭ بۇيرۇغان رۇكنىسىنى چاغسىدا نىيەت قىلىمىز دېمەكچى مەن. لېكىن بۇلار نېمە دەپ، ئاشۇ تەرەت ئالغىلى ماڭغان چاغدا، ئىستىنجا قىلىدىغان چاغدا نىيەت قىلسىمۇ بولاۋېرىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ باشتا نىيەت قىلسىمۇ ياخشى تېخى، باشلىغان چاغدا. لېكىن ئاشۇ ئەڭ بولالمىغاندا نېمە قىلىدۇ؟ شۇ يۈزنى يۇيار چاغدا نىيەت قىلغان ئەڭ بولالمىغان چاغدا. ئەمما مۇسەننىپ رەھىمەھۇللانىڭ كۆز قارىشى دەيدۇكى، ئاشۇ يۈزنى يۇغان چاغدا ۋاقتى مۇشۇ ياخشى دەۋاتىدۇ. نېمىشقا؟ ئايەتنىڭكى، ئايەتكە ئۇدۇل كېلىش ئۈچۈن. وعند الشافعي رحمه الله تعالى فرض لأنه عبادة لا تصح بدون النية كالتيمم، وعندنا النية فرض للعبادات. قال الله تعالى: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. والإخلاص هو النية، والوضوء نفسه ليس بعبادة، وإنما هو شرط للعبادة. ألا ترى أنه لو كرره مرارا، مرارا في مجلس واحد كان مكروها لما فيه من الإسراف المذموم، في الماء، وإنما كانت النية فرضا في التيمم لأن التراب لم يعقل، لم يعقل، لم يعقل مطهرا، فلا يكون مزيلا للحدث، فلم يبق فيه إلا معنى التعبد، ومن شرط العبادة النية، وأما الماء المطهر بطبعه فلا يحتاج إلى النية. ومن شرط العبادة النية. ومن شرط العبادة النية. وأما الماء المطهر بطبعه فلا يحتاج إلى النية إلا أنه لا يقع قربة بدون النية، لكنه يقع مفتاحا للصلاة لوقوعه طهارة باستعمال الماء المطهر، بخلاف التيمم لأن التراب غير مطهر إلا في حالة إرادة الصلاة، حتى إنه لو وقع التراب على أعضاء، حتى إنه لو وقع التراب، لو وقع التراب على أعضائه من غير قصد أو أو علم إنسانا، علم إنسانا التيمم، التيمم لم يكن مفتاحا للصلاة. خوش، وعند الشافعي رحمه الله تعالى. ئەمدى ئىمام شافىئى رەھىمەھۇللاھنىڭ كۆز قارىشىدا نىيەت قىلىش، تاھارەت ئۈچۈن نىيەت قىلىش پەرزدۇر. نېمىشقا دېسە، لأنه عبادة، چۈنكى تاھارەت دېگەن ئىبادەتتۇر. فلا تصح بدون النية كالتيمم. ئىبادەت دېگەننى نىيەتسىز قىلىش خۇددى تەيەممۇمغا ئوخشاش دۇرۇس بولمايدۇ. وعندنا، ئەمدى بىزنىڭ كۆز قارىشىمىزدىچۇ دېسە، النية فرض للعبادات. نىيەت قىلىش ئىبادەت ئۈچۈن پەرزدۇر. ئىبادەتلەر ئۈچۈن پەرزدۇر. چۈنكى دەلىل، ئاللا تائالا دېگەنكى، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. ئۇلار پەقەتلا ئاللا تائالاغا دىننى خالىس قىلغان ھالەتتە ئىبادەت قىلىشقا بۇيرۇلدى دېدى. بۇ يەردىكى مۇخلىسىنە دېگەندىكى ئىخلاس نېمە؟ هو النية. نىيەت، يەنى دىنغا، يەنى قەلب، نىيەتنى، نىيەت بىلەن ئىبادەت قىلسۇن دېدى. ئاللا تائالانىڭكى وما أمروا إلا ليعبدوا الله مخلصين دېگىنى، يەنى ئۇلار پەقەتلا قەلبىدىكى ئاللا رازىلىقىنى نىيەت قىلىپ، ئاندىن ئىبادەت قىلسۇن دېدى. دېمەك، نىيەت پەرز ئىبادەتتە. يەنى ئىبادەتتە پەرز. ليعبدوا دېگەندىكى ئىبادەت دېگەن گەپ، يەنى ئىبادەتكە نىيەت پەرز. ئىبادەتتە پەرز. والإخلاص هو النية، بۇ يەردە ئىخلاس نىيەتتۇر. والوضوء نفسه ليس بعبادة. ئەمما تاھارەتنىڭ ئۆزى ئىبادەت ئەمەس. وإنما هو شرط للعبادة. ئۇ تاھارەت دېگەن نېمە؟ ئىبادەتنىڭ شەرتى. ئۇ ئۆزى ئىبادەت ئەمەس، ئىبادەت قىلىش ئۈچۈن شەرت. ئالدىن ئالا بولغان بىر نەرسە، شەرت. ألا ترى، قارىمامسەن؟ أنه لو كرره مرارا في مجلس واحد. ئەگەر بىر ئادەم تاھارەت ئالىمەن دەپ، تاھارەتنى بىر مەجلىستە ئولتۇرۇپ، بىر قانچە قېتىم تەكرار قىلسا، بۇ ساۋاب ئالغان بولامدۇ، گۇناھ قىلغان بولامدۇ؟ گۇناھ ئىشلىگەن بولىدۇ. نېمىشقا؟ كان مكروها. مەكرۇھ بولىدۇ. نېمىشقا؟ لما فيه من الإسراف المذموم في الماء. سۇنى ئىسراپ قىلغانلىقى ئۈچۈن بۇ ئىسراپ، نېمە، ئىسراف مەزمۇم. سۇنى ئىسراپ قىلغانلىقى ئۈچۈن بۇ سۆكۈلىدۇ بۇ ئىش. لېكىن بىر ئادەم بىر يەردە ئولتۇرغانچە 100 رەكەت ناماز ئوقۇسا، ساۋاب بولامدۇ، گۇناھ بولامدۇ؟ 1000 رەكەت ئوقۇسىچۇ؟ ساۋاب بولىدۇ. دېمەك، تاھارەت بىلەن ناماز ئايرىلامدىكەن، ئايرىلمامدىكەن؟ ئەگەر تاھارەتمۇ ئىبادەت بولغان بولسا، مەن بىر قېتىم تاھارەت ئېلىپ، ئۇندىن كېيىن يەنە بىر قېتىم تاھارەت ئېلىپ، يەنە بىر قېتىم تاھارەت ئالسام، ساۋاب بولاۋەرسىدۇ. ئانداق بولماي، تاھارەتنى بىر قېتىم ئەپ، ئاشۇ تاھارەت ئېلىشىم نېمە؟ ئىسراپ بۇ. يەنە بىر قېتىم تاھارەت ئالغانلىقىم ئىسراپ. الوضوء على الوضوء نور على نور دېگەن گەپ قانداق، قاچان؟ تاھارەت ئۈستىگە تاھارەت ئېلىش نور على نور دېگىنىمىز، تاھارەت ئەپ بولۇپلا كېيىن ئېلىش دېگەنلىك ئەمەس. تاھارەت ئەپ بولۇپ، ئىشنى ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ناماز ۋاقتى كەلگەندە، تاھارىتىم بار، مەندە تاھارەت بار. لېكىن تاھارەت بار تۇرۇپ يەنە تاھارەت ئالسام، مانا نېمە بولدى؟ نۇرۇن ئالا نۇر بولدى. ئەمما تاھارەت ئەپ بولۇپلا يەنە تاھارەت ئالسامچۇ، ئىسرافۇن ئالا ئىسراف بولدى. يەنى ئىسراپ ئۈستىگە ئىسراپ بولدى. دېمەك، يەنى تاھارەت بىلەن نامازنىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى پەرق ئوچۇق ئاشكارا دەپ بەردى بىزگە مانا. مۇشۇ كۆردۈڭلارمۇ دەۋاتىدۇ. دېمەك، تاھارەت دېگەن ۋاسىتە. تاھارەت دېگەن نامازنىڭ، مىفتاھۇن لىسسالا، نامازنىڭ ئاچقۇچى. ئەسسالاتۇ مىفتاھۇن لىل جەننە، ناماز جەننەتنىڭ ئاچقۇچى. فيه من الإسراف المذموم في الماء. وإنما كانت النية فرضا في التيمم. ئەمدى بىز ئىمام شافىئى تەيەممۇمدا پەرز بولغاندەك دەپ مىسال كەلتۈردى، ئۇنى قىياس قىلدى. وإنما كانت النية، تەيەممۇمدىكى نىيەتنىڭ پەرز بولۇشى بولسا، نېمىشقا دېسە، لأن التراب، چۈنكى توپا دېگەن نەرسە، تۇپراق، تۇراب دېگەن نەرسە، لم يعقل مطهرا دېگەن ئەقىلدە بىر نەرسىنى پاكىزلايدۇ دەپ ئەقىلگە كەلگەن نەرسە ئەمەس. ئادەمنىڭ ئەقلىدىن ئىشلەتسە، تۇپراق دېگەن بىر نەرسىنى پاكىزلىمايدۇ. مەگە توپا سۆكۈپ قويسام، كۆينىكىمگە توپا سۆكسەم، كۆينەكنى نېمە قىلىدۇ؟ مەينەت قىلىدۇ، پاكىزلىمايدۇ. ئەمدى فلا يكون مزيلا للحدث. ئۇ دېگەن بىر ھەدەسنى ئانداق بولغاندىكىن، بۇ ئۆزىدىكى ئەقىلدە مۇتەھھىر دەپ چۈشىنىلگەن نەرسە بولمىغاندىكىن، فلا يكون مزيلا للحدث، بۇ تاھارەتسىزلىكنى زايىل قىلىدىغان، يوق قىلىدىغان نەرسە بولمايدۇ بۇ. فلم يبق فيه إلا معنى التعبد. ئۇنىڭدا پەقەتلا تەئەققۇل ئەمەس، نېمە، تەئەببۇدنىڭ مەنىسى بار بۇنىڭدا. بۇنىڭدا ئەقىلنىڭكى بۇنىڭغا كىرىش نېمىسى يوق. ئەقىلنىڭ بۇنىڭغا كىرىش يولى يوق. پەقەتلا تەئەببۇد مەنىسى بار. يەنى بىز ئاللا تائالا سۇ تاپالمىساڭلار تۇپراقتا تەيەممۇم قىلىڭلار دېدىما، بىز ئۇنى پاكىزلامتۇ، پاكىزلىمامتۇ ئىشىمىز يوق. تەيەممۇم قىلىۋېرىمىز. نېمە دەپ؟ ئاللا تائالا بۇيرۇدى، قىلدىم. شۇ سەۋەبتىن بۇ نېمە بولدى؟ تەئەببۇد، ئىبادەت بولدى. ھە، ئاللا تائالانىڭ ئەمرىگە بويسۇنغىنىمنىڭ ئۆزى نېمە بولدى؟ تەئەببۇد، يەنى ئىبادەت بولدى. ئەمما سۇ دېگەننى مۇنداق كۆزىمىز ئالساق، سۇ دېگەن نىجاسەتنى يوقىتىدىغان نەرسە. ئاندىن سۇ دېگەن نىجاسەتنى يوقىتىدىغان نەرسە. سۇ بىلەن ما تەيەممۇمنىڭ ئىشى ئوخشىمايدۇ. تەيەممۇمدا ھەم يەنە بىرگە تەيەممۇمنىڭ ئۆزىدە تەيەممۇم دېگەننىكى، مەن ھازىر ئۈچۈن دەپ بەرگۈدەك يەنە. تەيەممۇم دېگەننىڭ ئۆزىنىڭ مەنىسى نېمە؟ قەست قىلدى دېگەن گەپ. قاسادا. تەيەممەمە قاسادا مەنىسى. ئۆزىنى نىيەت قىلدى دېگەن گەپ ئۆزىدىن چىقىپ تۇرىدۇ. فتيممموا صعيدا طيبا دېگەن ئايەتتە يەنە سىلەر پاك تۇپراققا قەست قىلىڭلار دېگەن بولدى. يەنى مەقسەت قىلىڭ، نىيەت قىلىڭلار. پاك تۇپراقتا تەھارەت ئېلىشنى نىيەت قىلىڭلار دەۋاتىدۇ. مەنىدىن چىقىپ تۇرىدۇ. ئايەتنىڭ ئۆزىنىڭ مەنىسىدىن، يەنى سىلەر پاك تۇپراقتا تاھارەت ئېلىشنى نىيەت قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى ئايەتتىن چىقىپ تۇرىدۇ. ئەمما تاھارەتنىڭكى ئىشى ئوخشىمايدۇ. تاھارەت ئىچىدە نېمە دېدى؟ يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا دېدى. نامازغا تۇرساڭلار، يۈزۈڭنى يۇيۇڭلار دېدى. ئۇنىڭدا نىيەت قىلىڭلار دېگەن گەپ يوق. لېكىن تەيەممۇمدا، تەيەممەمۇ دېگەن گەپ، تەيەممۇمنىڭكى مەنىسى نېمە؟ نىيەت دېگەن مەنىسى. تەيەممۇمنىڭ ئىچىدە بار، قەست دېگەن گەپ. ومن شرط العبادة النية. ئىبادەتنىڭ شەرتىدىن ۋە نىيەت. ئىبادەتنىڭ شەرتىدىندۇر نىيەت. دېمەك، تەيەممۇم نېمە بولدى؟ ئىبادەتنىڭ مەنىسى بولغان، ئىبادەت بولغان بولسا، ئىبادەت دېگەننىڭكى شەرتى نېمە؟ نىيەت قىلىش شەرت. ھەرقانداق ھەنەپىي مەزھىپىدە، بىزنىڭ مەزھەپتىمۇ نېمە؟ إنما الأعمال بالنيات، ئىبادەتنىڭ شەرتى نىيەت. نامازدا شەرت، نامازدا نىيەت پەرز ئەينى شۇڭا. نامازدا نىيەت شەرت دېگەن نېمە؟ ئالدىنقى تاشقىرى پەرز. وأما الماء المطهر. ئەمما پاكلايدىغان سۇ، بطبعه، ئۆزىنىڭ تەبىئىتى بىلەن پاكلايدىغان سۇ دېگەن، فلا يحتاج إلى النية. ئۇ نىيەتكە موھتاج، ئېھتىياج يوق بۇنىڭدا. إلا أنه لا يقع قربة. ئەمما لا يقع قربة بدون النية. نىيەتسىز قۇربەت بولاپ چۈشمەيدۇ. تاھارەت، تاھارەت بولۇۋېرىدۇ، ئەمما قۇربەت بولمايدۇ. يەنى ئاللا تائالاغا تەقەررۇپ قىلغان بولمايمىز. تەقەررۇپ قىلمىساق، ئۇ چاغدا بىزگە نېمە؟ بىر مۇنچە پەزىلەت، بىر مۇنچە ساۋاب، ئەجىر، مۇكاپات بولمايدۇ ئۇ چاغدا. بەس تاھارەت، تاھارەت بولىدۇ، ھەدەس كۆتۈرۈلىدۇ، يرفع الحدث ولكن لا يتقرب به. لكنه يقع مفتاحا للصلاة. باق، نامازغا ئاچقۇچ بولاپ چۈشۈۋېرىدۇ. نېمىشقا؟ لوقوعه طهارة. ئۇنىڭ تاھارەت بولاپ چۈشكەنلىكى ئۈچۈن. باستعمال الماء المطهر دېگەن پاكلايدىغان سۇنى ئىشلىتىش بىلەن. بخلاف التيمم، تەيەممۇمنىڭ خىلاپى بىلەن. لأن التراب، چۈنكى تۇپراق دېگەن غەير مۇتەھھىر. تۇپراق دېگەن ئۆزى ئەمەلىيەتتە ئەسلى پاكلىغۇچى ئەمەس، ئۇ دېگەن خەلەف. إلا في حالة إرادة الصلاة. پەقەتلا نامازنى ئىرادە قىلغان ھالەتتىلا مۇتەھھىر بولىدۇ. حتى إنه لو وقع التراب على أعضائه من غير قصد. ئەگەر، مەسىلەن، ھەتتا بىر ئادەم لو وقع التراب على، ئۇنىڭكى ئەزالىرىغا، ئۇنىڭ ئەزالىرىغا بۇخۇناق چۈشۈپ قالسا، من غير قصد دېگەن، ھېچقانداق مەقسەت قىلماستىن، ھېچقانداق ئۆزى نىيەت قىلماي، ئۇنىڭ تۇپراقلىرى، ئەزالىرىغا توپا-چاڭ قونسا، توپا-چاڭ قونسا. أو علم إنسانا التيمم، بىر ئىنسانغا تەيەممۇمنى ئۆگەتكىلى تۇرغان بولسا، تەيەممۇم دېگەن مۇنداق قىلىپ، مىيانى يۇيۇپ، مۇنداق قىلىپ، مۇنداق، مۇنداق دەپ ئۆگەتكەن بولسا، لم يكن مفتاحا للصلاة. ماۋۇ نامازغا، نامازنىڭ ئاچقۇچى بولمايدۇ. ئەمما بىر ئادەم، بىر ئادەم تەرىتى يوقكەن. ئاندىن كېتىپ بېرىپ، بۇ ئۆستەڭ ئالدىدا، ئۆستەڭ دەريادىن بىرسى باركەن، سۇغا چۈشۈپ كېتىپتۇ. نىيىتى يوق. سۇغا چۈشۈپ كېتىپتۇ، چىققان بولسا تەرىتى بولدى، مەسىلەن. نېمە گەپ؟ غۇسۇل تەرىتى بولدى، شۇ ھېساب. نىيەت قىلمىسا، چۈنكى سۇ دېگەن پاكىزلايدۇ. ئەمما ماۋۇ تەيەممۇمنى قەلبىدىن نىيەت قىلمىغۇچە تەيەممۇم، تەيەممۇم ئەمەس. تەيەممۇمدا پەرز نىيەت. خوش. والعاشر ترتيب الوضوء سنة مؤكدة على الصحيح ويسيء لتركه وليس بفرض لقوله تعالى. ويسيء. ويسيء لتركه وليس بفرض لقوله تعالى: إذا قمتم إلى الصلاة فاغسلوا. ولأنه ذكر. ذكر بحرف الواو وإنها للجمع بإجماع أئمة النحو واللغة. والفاء في فاغسلوا تقتضي إعقاب غسل جملة الأعضاء. وقال الشافعي رحمه الله تعالى: الترتيب فرض لقوله تعالى: فاغسلوا وجوهكم. والفاء للتعقيب. العاشر. 10-سى، تاھارەتنىڭ 10-سۈننىتى. ترتيب الوضوء سنة مؤكدة. تاھارەتنى تەرتىپ بىلەن ئېلىش. باشتا ئىستىنجا قىلىپ، قولنى يۇيۇپ، ئۇندىن كېيىن ئاغزىنى چايقاپ، بۇرنىنى چايقاپ دېگەن تەرتىپ بىلەن ئېلىش نېمە؟ سۈننە مۇئەككەدۇن، سۈننەتۇن مۇئەككەدەتۇن ئەلەس-سەھىھ. ئەڭ سەھىھ رىۋايەتكە ئاساسلانغاندا سۈننە مۇئەككەدە. ئەمما بۇنى ئالىمىدە، قۇدۇلىدا مۇستەھەب دەپ قويالىق. لېكىن ئەل-مۇئتەمەد نېمە؟ سۈننە مۇئەككەدە. ۋە يۇسىئۇ بىتەركىھى. ئۇنى تەرك ئېتىش بىلەن گۇناھكار بولىدۇ. ۋە لەيسە بىفەردىن، بۇ پەرز ئەمەس. نېمىشقا دېسە، لىقەۋلىھى، دەلىل، ما ھۇۋە دەلىل؟ دېسە، ئاللا تائالانىڭ قەۋلىنىڭ جەھىتىدىن، ئىزا قۇمتۇم ئىلەس-سالاتى فەغسىلۇ دېدى خۇداي تائالا. ۋە لىئەننەھۇ زۇكىرە بىھەرفىل ۋاۋ، بىھەرفىل ۋاۋى. تاھارەت بۇ يەردە ۋاۋ ھەرپى بىلەن زىكىر قىلىندى. ئىزا قۇمتۇم ئىلەس-سالاتى فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم ۋە ئەيدىيەكۇم ئىلەل مەرافىقى ۋەمسەھۇ بىرۇئۇسىكۇم ۋە ئەرجۇلەكۇم ئىلەل كەئبەينى. ۋاۋ، ۋاۋ، ۋاۋ كەلدى. ۋە ئىننەھا ھەرفەل ۋاۋ بولسا نېمە؟ لىل جەمئى. جەمئى ئۈچۈندۇر. يەنى جا، مەسىلەن، بىز دېسەك، جائە زەيدۇن ۋە ئەمرۇن دېسەم، مۇتلەق لىل جەمئ. مۇتلەق لىل جەمئ. يەنى ماڭا نېمە دېمەكچى ئۇ؟ زەيدمۇ كەلدى، نېمىمۇ كەلدى؟ ئەمرمۇ كەلدى. لېكىن بالدۇر كەلدىمۇ، كېيىن كەلدىمۇ، ئۇنى بىلدۈرمەيدۇ. ئۇنىڭ ئىشىمىز يوق. زەيد تەڭ كەلگەن بولسىمۇ ھېساب. بالدۇر كېيىن كەلگەن بولسىمۇ ھېساب ئوخشاش. لېكىن بىزگە بىلدۈرىدىغىنى نېمە؟ بىللە كەلدى ئەمەس. يەنى ئىككىلىسى كەلدى. زەيدمۇ كەلدى، نېمە، ئەمرمۇ كەلدى دېگەن ئىككى نېمەنى، بەس شۇ مەنىنى بىلدۈرىدۇ. مەئەن دېگەن مەنىنى بىلدۈرمەيدۇ. بىللە كەلدى دېگەننى بىلدۈرمەيدۇ، يا بالدۇر كېيىن كەلدى دېگەننى بىلدۈرمەيدۇ. ئىشقىلىپ ئىككىلىسى كەلدى دېگەننى بىلدۈرىدۇ. بۇ يەردىكى ۋاۋ ھەرپى، فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم دېگەندىكى ما ۋاۋ ھەرپى نېمىنى بىلدۈرمەيدۇ؟ تەرتىپنى بىلدۈرمەيدۇ، پەقەتلا جەملەشنى بىلدۈرىدۇ. يەنى شۇ ئەزالارنىڭ ھەممىسىنى يۇيۇڭلار دېگەن بولىدۇ. بىئىجماعى ئەئىممەتىن نەھۋى ۋەل لۇغا. بۇ نەھۋ، گىرامماتىكىشۇناس ئالىملار ۋە لۇغەت ئالىملار ھەممىسى بىرلىكتە بۇنىڭدا. سىبىۋەيدىن تارتىپ، پۈتۈن گىرامماتىكىشۇناسلار، لۇغەت ئالىملار ھەممىسى بۇنىڭدا بىرلىككە كەلگەن. ئىتتىپاق. ۋەل فائۇ فى فەغسىلۇ ئەمدى. فەغسىلۇ ۋۇجۇھەكۇمدىكى فا تەقتەزى ئىئقابە غەسلى جۇملەتىل ئەئزا. يەنى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم ئىلەس-سالاتى فەغسىلۇ دېگىنى، يەنى نېمىنى تەقەززا قىلىدۇ؟ تەقتەزى ئىئقابە غەسلى جۇملەتىل ئەئزا. يەنى سىلىنىڭكى، ئەگەر سىلىنىڭ تاھارىتىڭلار بولماي قالسا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم ئىلەس-سالاتى، ئىن كۇنتۇم، ئىزا ئەرەدتۇمۇل قىيامە ئىلەس-سالاتى ۋە ئەنتۇم مۇھدىسۇن فەغسىلۇ. يەنى سىلەر تاھارىتىڭلار بولمىسا، تاھارىتىڭلار يوق بولغاندىن كېيىن، سىز نامازغا تۇرۇپ، تاھارەت ئالماقنى نىيەت قىلغاندىن كېيىنلا مۇشۇ ئەزانىڭ بىرىنى يۇيۇڭلار. يەنى، چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ، يەنى، يۈز، قول، باش، پۇتتىن تارتىپ مۇشۇ تۆت ئەزانى ھەممىسىنى نېمىدىن كېيىن يۇيۇڭلار؟ سىلىنىڭكى تاھارىتىڭلار يوق بولغاندىن كېيىن ياكى تاھارەت ئېلىشنى نىيەت قىلغاندىن كېيىن ما ئەزانى يۇيۇڭلار، يەنى ھەممىسى يۇيۇڭلار دېمەكچى، دېمەكچى بولغىنى. يەنى مۇشۇ پۈتۈن ئەزانى نېمىدىن بالدى؟ تاھارەت ئېلىشنى نىيەت قىلىشتىن بالدى ئەمەس، ياكى تاھارەت ئېلىشتىن قوپاشتىن بالدى ئەمەس، تاھارەت ئېلىش قوپاپ بولغاندىن كېيىن يۇيۇڭلار دېگەن بولدى. پۈتۈن ئەزانى دېگەن بولدى. يەنى پۈتۈن ئەزانى. بىنى ئەمەس، بىدىن، بىدىن ئەمەس. پۈتۈن ئەزانى دېمەكچى. تەرتىپ. خوش. والفاء في فاغسلوا تقتضي إعقاب غسل جملة الأعضاء. وقال الشافعي رحمه الله تعالى. ئىمام شافىئى رەھىمەھۇللاھ تائالا دېدىكى، الترتيب فرض لقوله تعالى فاغسلوا وجوهكم والفاء للتعقيب. ئىمام شافىئى دېدىكى، ئىمام شافىئى رەھىمەھۇللاھ، تەرتىپ، ئاللاھ تائالانىڭ فاغسلوا وجوهكم دېگەن ئايىتىنىڭ قەۋلىنىڭ جەھىتىدىن تەرتىپ پەرز. بىزگە ئوخشاش، دەلىل ئوخشاش. بىر ئايەت. بىز مۇشۇ ئايەتنى دەلىل تۇتۇپ، تەرتىپ پەرز ئەمەس دېدۇق. ئىمام شافىئى مۇشۇ ئايەتنى دەلىل تۇتۇپ تۇرۇپ، تەرتىپ پەرز دېدى. فاغسلوا وجوهكم دېدى، والفاء، فاغسلوا وجوهكم دىكى فا تەئقىب ئۈچۈندۇر. تەئقىب ئۈچۈن بولغاندىكىن سىلەر فاغسلوا وجوهكم، يۈزلىرىڭلارنى يۇيۇڭلار. فە، ئۇنىڭدىن كېيىن، ۋو، بۇ پەگە ئەتپى. ئۇنىڭدىن كېيىن قولۇڭلارنى جەينەك بىلەن قوشۇپ يۇيۇڭلار. ئۇنىڭدىن كېيىن وامسحوا برءوسكم، بېشىڭلارغا مەسىھ قىلىڭلار. ئۇنىڭدىن كېيىن پۇتۇڭنى يۇيۇڭ دېگەن بۇ دۇنىڭ مەنىسى. دەيدۇ ئىمام شافىئى رەھىمەھۇللاھ. يەنى بىر رىۋايەتتە ئىمام شافىئى رەھىمەھۇللاھ دېگەن بۇ يەردىكى ۋو ھەرپى، فاغسلوا. ئۇنىڭدىن كېيىنكى ۋو، ۋو، ۋو ھەرپلىرى، ۋو ھەرپى بەزى چاغدا نېمە ئۈچۈن كېلىدۇ؟ تەئقىب ئۈچۈن كېلىدۇ دېگەن گەپمۇ بار. لېكىن بۇنىڭ ئىمام شافىئىنىڭ مەزھىپىدىكىلەرمۇ قارشى چىققان بۇ گەپكە. ۋو ھەرپىنىڭ تەرتىپنى ئىپادىلەيدۇ دېگەن گېپى پۈتۈنلەي نەھۋشۇناسلارغا قارىمۇ قارشى گەپ ئەمدى. لېكىن ئىمام شافىئىنىڭ دېمەكچى بولغىنى، بۇ يەردىكى ۋو، ۋو، ۋونىڭ ئۆزى تەرتىپنى ئىپادىلىمەيدۇ. لېكىن بۇ ۋو فەگە ئەتىپ ھەممىسى. تەرتىپنى ئىپادىلەيدىغان پەگە ئەتىف، شۇنىڭ بىلەن پەنىڭ ھۆكمى نېمە؟ بۇنىڭ ھۆكمى پەنىڭ ھۆكمى بولىدۇ دەيدۇ. لېكىن بىز دەيمىزكى، بۇ يەردىكى فە، ماۋۇ پۈتۈن ماۋۇ ھەرىكەتلىرىنى تەرتىپ بىلەن يۇيۇڭلار دېگەننى بىلدۈرمەكچى ئەمەس. بەلكى فە نەگە چۈشتى؟ فاغسلوغا چۈشتى. يەنى، يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة نىڭ كەينىدىنلا، قمتم إلى الصلاة نىڭ ئارقىدىنلا، شۇنىڭ تەقىبىدىنلا، ئەقىبىدىنلا، نېمە، ئاشۇ تۆت، ئۈچ ئەزانى يۇيۇڭلار، بىر ئەزاغا مەسە قىلىڭلار. ئالدى، بالدۇر، كېيىن بولۇش دېگەن گەپ بۇ ئايەتتىن چىقمايدۇ دەيدۇ. ئەمما كۈچلۈك دەلىلىمىز بار. بۇ دەلىل بولسا قالسا، وامسحوا برءوسكم دەپ، وامسحوا برءوسكم وأرجلكم إلى الكعبين دەپ، ئاشۇ ئەسلى قائىدە بويىچە قانداق قىلىش كېرەكتى؟ يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وأرجلكم إلى الكعبين وامسحوا برءوسكم دەپ كەلگەن بولسا، نېمە بولاتتى؟ ياخشى بولاتتى. چۈنكى زىرۋا قىلىۋاتقانلار زىرۋا قىلىپ، زىرۋا قىلىۋاتقانلار زىرۋا قىلاتتى. ئەمما وامسحوا برءوسكم نى ئايرىپ، ئەتىپ، ئىككى ئەتىپ قىلىنغان ئىككىسىنى ئايرىپ ئوتتۇرىغا ئەكىپ قويغاننىڭ ئۆزى، ئايرىپ ئوتتۇرىغا ئەكىپ قويۇش، نېمە ئۈچۈن ئەكىپ قويدى مۇشۇنى دېسە، نېمە ئۈچۈن دېسە، ئىمام شاپىئىي بۇ نېمە دەيدۇ؟ چۈنكى تەرتىپ پەرز بولغان ئۈچۈن، تاھارەتنى تەرتىپ بىلەن ئېلىش پەرز بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ پەرزنى بىلدۈرسۇن دەپ ئوتتۇرىغا ئەكىپ قويدى بۇنى بۇ يەرگە دەيدۇ. لېكىن بىزنىڭ مەزھىپىمىزدە ئەگەر تاھارەت ئىبادەت بولغان بولسا، بىز تاھارەت تەرتىپ بىلەن ئېلىشنى نېمە دەيتتۇق؟ ۋاجىپ دەيتتۇق. چۈنكى بۇ دالالە نېمە؟ بۇ قەتئىيۇد دىلالە ئەمەس. بۇ زاننىيۇد دىلالە. قەتئىيۇد سۇبۇت بولغان بىلەن، لېكىن مۇشۇ ئانداق بىر ئېھتىماللىقى بار، توغرا زادى. ئېھتىماللىقى بولسا، ئاندا ئىشارەتۇن نەس بىلەن ياكى دالالەتۇن نەس بىلەن نېمە بولىدۇ؟ يەنى ۋاجىپ ھۆكۈم چىقىدۇ، ۋاجىپ. لېكىن ئايەت نەس، ئوچۇق ئاشكارا نەس بولغان بولسا، نېمە بولاتتى ئۇ چاغدا؟ پەرز ھۆكۈم چىقاتتى. يەنى ئوچۇق ئاشكارا پەرز ھۆكۈم، يۈزۈڭنى يۇيۇڭلار دېگەندىن پەرز چىقتى. ئەمما بۇ يەردىن ئانىڭدىن يا ۋاجىپ چىقىدۇ، يا سۈننەت مۇئەككەدە چىقىدۇ. شۇ سەۋەبتىن تەرتىپ بىلەن ئېلىش نېمە؟ سۈننەت مۇئەككەدە. شۇنداقلىمۇ ماۋۇ دەلىلنىڭكى كۈچى بار. لېكىن ئەمدى ئىمام شافىئىي رەھىمەھۇللانىڭكى كۆز قارىشىدا، بۇنى پەرز، ۋاجىپ دەپ ئوتتۇرىغا قويدى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ تەرتىپ بىلەن ئالىمىز يەنە. بەك تالىشىپ ئۆتۈپ كەتمەيمىز. للخروج، الخروج من الخلاف نېمە؟ سۈننە. شۇنىڭ ئۈچۈن بىز تاھارەتنى ھېلى بالدى، ماۋۇ، قولىمىز، جەينىكىمىزنى يۇيۇپ، ئۇنىڭ كەينىدىن يۈزىمىزنى يۇمايمىز. بالدى يۈزىمىزنى يۇيۇپ، ئۇنىڭ كەينىدىن جەينىكىمىزنى يۇيىمىز. قانداقلىكىن بولمىسۇن، تاھارەتنى تەرتىپ بىلەن ئېلىش نېمە؟ مۇھىم. چۈشەندىڭلارمۇ؟ ئۇستاز، بىر سورا. خوش. ئۇستاز، بىزدە تەقىب ئادەت. الموالاة سنة عندنا، وقال مالك رحمه الله تعالى فرض، والموالاة هي التتابع، وهي ألا يجف الماء على العضو. جف يجف، أي ألا يجف الماء. ألا يجف الماء على العضو قبل أن يغسل ما بعده في زمان، في زمان معتدل. في زمان معتدل، وفي مزاج معتدل، وترك الموالاة إن لعذر فلا إساءة، فالكراهة التفريق في الوضوء، إن لغير عذر، والتيمم مثل الوضوء. خوش، الحادي عشر، تاھارەتنىڭ 11-سۈننىتى. الموالاة سنة عندنا. يەنى ئارقىمۇ ئارقا ئېلىش. مۇۋالات دېگەن ئارقىمۇ ئارقا، التتابع. ئارقىمۇ ئارقا ئېلىش بىزنىڭ كۆز قارىشىمىزدا سۈننەتتۇر. ئىمام مالىك رەھىمەھۇللانىڭ كۆز قارىشىدا بولسا پەرزدۇر. مۇۋالات دېگەن ئەمەس، والموالاة. مۇۋالات دېگەن هي التتابع. يەنى ئارقىمۇ ئارقا ئېلىش. قانداق دەرىجىدە ئارقىمۇ ئارقا ئېلىش دېسە، وهي ألا يجف الماء عن العضو قبل أن يغسل ما بعده في زمان معتدل وفي مزاج معتدل. يەنى مۆتىدىل بىر زاماندا، يەنى بەك ئىسسىقمۇ ئەمەس، بەك سوغۇقمۇ ئەمەس زاماندا. وفي مزاج معتدل دېگەن ئادەمنىڭ مىزاجى مۆتىدىل، يەنى ساغلام، يەنى. كېسەلمۇ ئەمەس، بەك شاشمۇ ئەمەس. نورمال تاھارەت ئالغان مىزاجدا. مىزاج دېگەن نورمال دېگەن. ھە، نورمال، يەنى مىزاجى نورمال، مىجەزى نورمال ۋاقىتتا، قبل، يەنى بىر ئەزانى قبل أن يغسل ما بعده. يەنى سۇ ئالدىنقى ئەزادىن، مەسىلەن، ما ئوڭ بىلىكەمنى يۇدۇم. ما بىلىكەمنى يۇيۇپ بولغاندىن كېيىن، ما بىلىكەمنى يۇيۇپ بولغۇچە ئارىلىقتا ماۋۇ قۇرۇپ قالمىسا، مۇشۇ قۇرۇپ قالمىغۇچىلىك ۋاقىتتا ئېلىشتىن دەۋاتىدۇ، ئارقىمۇ ئارقا ئېلىش. يەنى مەسىلەن، مەن ما قولۇمنى يۇيۇۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن گەپ بولۇپ، ما قولۇم قۇرۇپ قالسا، يەنە ما قولۇمنى يۇيۇۋېتىپ، مانى يۇيۇپ بولغۇچە بولغان ئارىلىقتا، مانى يۇيۇپ بولغۇچە بولغان ئارىلىقتا ما قول قۇرۇپ قالسا، نېمە، مۇۋالات بولمايدۇ. دېمەك، بۇ پەرز، مۇھىم گەپ. شۇڭا تەرەت ئالغان چاغدا گەپ قىلىش مەكرۇھ. ئىنسانلارنىڭ بۇ دۇنيانىڭ گېپىنى قىلىش مەكرۇھ. ئىككى ئادەم گەپلىشىپ ئولتۇرۇپ، ياخشىمۇسىز دەپ گەپلىشىپ ئولتۇرۇپ تەرەت ئېلىش مەكرۇھ. نېمىشقا؟ چۈنكى پەرز دېگەن گەپ بار مەندە. ئىمام مالىكمۇ كاتتا مەزھەپ ئىگىسى. پەرز دېگەندىكىن بىز سۈننەت دېگەن بىلەن قىلمىسىمۇ بولىدۇ دېگەن گەپ ئەمەس. يەنى قىلىش دېگەن، قىلىش مۇھىم دېگەن گەپ. مۇھىم دېگەن گەپ بولغاندىكىن، شۇ ۋاش، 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 باشقا گەپ قىلماي تېز-تېز تەرەت ئېلىش كېرەك. بۇ ئەزا قۇرۇپ قاپ بولغۇچە مانى يۇيىمىز. ماۋۇ قۇرۇپ قاپ بولغۇچە، مەسخ قىلىپ تۇرغان گەپ، بىز ئەزا، ئالدىنقى ئەزا قۇرۇپ قاپ بولغۇچە كەينىدىكى ئەزانى يۇيۇشنىڭ ئۆزى مۇۋالاھ دەپ ئاتىلىدۇ. وترك الموالاة إن لعذر، ئەمدى مۇۋالاھنى تەرك ئېتىش. إن لعذر، ئەگەر، يەنى إن كان لعذر دېگەن بولدى. ئەگەر بۇ بىر ئۆزرىنىڭ سەۋەبىدىن بولسا، ئۆزرى بار بولسا، فلا إساءة دېگەن گۇناھكار بولمايدۇ. فلا يسيء دېگەن بولدى. يەنى ئۇ ئادەم گۇناھكار بولمايدۇ. فالكراهة التفريق في الوضوء. بۇ يەردىكى مەكرۇھ، مەكرۇھ كاراھەت نېمە ئۈچۈن دېسە، التفريق في الوضوء إن لغير عذر. ئەگەر تاھارەتنىڭ ئارىسىغا باشقا ئىشلارنى قىلىپ، تاھارەت ئالغاچقا ئۇسساپ قالدىم دەپ سۇنى ئىچىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ئۆزرىسىز، باكام-باكام ئۆزرى يوق، ئۈزۈۋەتكەن بولسا تاھارەتنىڭ ئارىسىنى، شۇ چاغدا نېمە؟ كاراھەت. كاراھىيەت شۇ چاغدا بولىدۇ. والتيمم مثل الوضوء. ما مەسىلىدە ھەممىدە، تەيەممۇممۇ تاھارەتكە ئوخشايدۇ. ما تەرتىپتە، تەرتىپ مەسىلىسىدە تەيەممۇممۇ، تەرتىپ ۋە مۇۋالاھەت ما مەسىلىدە تەيەممۇممۇ ئوخشايدۇ. تاھارەتكە ئوخشايدۇ. بالدى بىرنى ئۇرىمىز، يۈزىمىزنى يۇيىمىز، بىرنى ئۇرىمىز، مانا ئىككى بىلەكنى يۇيىمىز. شۇ بويىچە ئوخشايدۇ. الثاني عشر مسح الرقبة لما روى الطبراني. تابارانى. تبراني عن كعب بن عمرو يامي. عمرو اليامي أن رسول الله صلى الله عليه وسلم توضأ فمضمض ثلاثا واستنشق ثلاثا يأخذ لكل واحدة ماء جديدا وغسل وجهه ثلاثا، فلما مسح رأسه قال هكذا وأومأ بيده من مقدم رأسه حتى بلغ بهما إلى أسفل عنقه من قبل، من قبل قفاه. من قبل قفاه. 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 خوش، الثاني عشر. تاھارەتنىڭ 12-سۈننىتى. مسح الرقبة، گەدەنگە مەسىھ قىلىش. لماذا؟ الدليل، ما هو الدليل دېسە، لما روى الطبراني. تابارانى كەئب ئىبن ئەمرۇل يامى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جەھىتىدىن. أن رسول الله، رەسۇلۇللا شۇنداق رىۋايەت قىلغانكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاھارەت ئېلىپ، ئاغزىنى ئۈچ قېتىم چايقىدى، واستنشق ثلاثا، بۇرنىغا ئۈچ قېتىم سۇ ئالدى، يأخذ لكل واحدة ماء جديدا دېگەن، ھەر بىرىگە يېڭى سۇ ئالدى، وغسل وجهه ثلاثا، يۈزىنى ئۈچ قېتىم يۇدى، فلما مسح رأسه دېگەن، ئۆزىنىڭ بېشىغا مەسىھ قىلغان ۋاقتىدا، قال هكذا، يەنى قال هكذا دېگەن ئىشارەت قىلدى. قال أشار مەنىسى. قالنىڭ كەينىدىن بە ھەرپى كەپ قالسا دېگەندە، قال بهذا، قال بهكذا دېسە أشار مەنىسىدە بولىدۇ. بۇ يەردە بە كەلمەپتۇ، لېكىن أومأ بيده دەپ مەنە ئېيتىۋاتىدۇ. يەنى قال هكذا مۇشۇنداق ئىشارەت قىلدى. مۇشۇنداق، وأومأ بيده ياكى قال هكذا مۇنداق دېدى. مەندىكى بە بولسا ئىشارەت بولدى، مەن بە يوقكەن. قال هكذا، يەنى مۇنداق دېدى. وأومأ بيده دېگەن ۋە ئۆزىنىڭ قولى بىلەن من مقدم رأسه، ئۆزىنىڭ بېشىنىڭ ئالدى تەرىپىدىن حتى بلغ بهما، ئىككى قولىنى ئۆزىنىڭكى إلى أسفل عنقه من قبل قفاه دېگەن، ئۆزىنىڭ ئۇنۇقى، بوينىنىڭ ئاستى تەرىپىگە، من قبل قفاه، كەينى تەرەپتىن مىشەگە ئەكەلدى. مىشەگە ئەكەلدى مۇنداق. مەيگە، مەيگە ئەكەلدى دەيدۇ. من قبل قفاه. ئۆزىنىڭكى قافا دېگەن ما مىيە قافا. مىيە ماۋۇ ئۇنۇق. ما ئۇنۇق دېگەن مىيە رەقەبە. رەقەبە. مىيە ئۇنۇق. لېكىن ئۇنۇق، كۇللۇ ئۇنۇق. ھەممىسى ئۇنۇق دەپ ئاتىلىدۇ. لېكىن ما تەرەپ نېمە رەقەبە؟ مىيە رەقەبە. ما ئالدى تەرەپ ئۇنۇق. ھەمىشە رەقەبە ھەم ئومۇمىي ئاتىلىشى ئۇنۇق. لېكىن خۇسۇسىي ئاتىلىشى مىيە رەقەبە. شۇڭا مەسھۇر رەقەبە دەيدۇ. مەس رەقەبە دېگەن مىيەگە بولىدۇ شۇڭا مۇندا. مۇشۇ ھەدىسنىڭ جەھىتىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇندا مەسىھ قىلىپ، قىلىپ، مۇنداق قىلىۋاتتى دەيدۇ. مىيەگىچە مۇنداق ئەكېلىۋاتتى، مىيەگە ئەكېلىۋاتتى دەيدۇ مۇشۇ ھەدىسنىڭ جەھىتىدىن. بۇ ھەدىسنى كىم رىۋايەت قىلغان دېسە، مۇئجەمۇت تابارانى رىۋايەت قىلغان دەيدۇ. أومأ.